এখন এক কোরআনের ছোট্ট পাখি হুজুরের কাছে আসছে মস্ক তেলাওয়াত শিখতে, সহি শুদ্ধ পড়া শিখতে। তা আমাদের গোয়ালপাড়িয়া হুজুরে ওনাকে সহি শুদ্ধভাবে ওনাকে মস্ক করাইতেছে, আর উনিও শেখার জন্য চেষ্টা করতেছে, হুজুরেও চেষ্টা করাইতেছে শেখার জন্য। তো মাশাআল্লাহ, এই ভিডিওটা যারা যারা দেখতেছেন তারা ভিডিওটা ফার্স্ট থেকে নিয়ে লাস্ট পর্যন্ত দেখবেন ও শুনবেন ও অন্যদেরকেও শোনাবেন। আর ভিডিওটা ভালো লাগলে আপনারা লাইক ও সাবস্ক্রাইব দিবেন, আর বেশি বেশি করে আপনারা ফলো আর শেয়ার করবেন। দেখেন কোরআনের ছোট্ট পাখি কি সুন্দরভাবে, কত সুন্দরভাবে মস্ক করতেছে। এখন আপনারা শুনুন, দেখুন কত সুন্দর করে পড়তেছে উনি তেলাওয়াত করে। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية؟ هل أتاك حديث الغاشية؟ وجوه يومئذ خاشعة. وجوه يومئذ خاشعة. عاملة ناصبة. عاملة ناصبة. تصلى نارا حامية. تصلى نارا حامية. تسقى من عين آنية. تسقى من عين آنية. ليس لهم طعام إلا من ضريع. ليس لهم طعام إلا من ضريع. لا يسمن ولا يغني من جوع. لا يسمن ولا يغني من جوع. وجوه يومئذ ناعمة. وجوه يومئذ ناعمة. لسعيها راضية. لسعيها راضية. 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 في جنة عالية. في جنة عالية. لا تسمع فيها لاغية. لا تسمع فيها لاغية. فيها عين جارية. فيها عين جارية. فيها سرر مرفوعة. فيها سرر مرفوعة. وأكواب موضوعة. وأكواب موضوعة. ونمارق مصفوفة. ونمارق مصفوفة. وزرابي مبثوثة. وزرابي مبثوثة. وزرابي مبثوثة. وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت. وإلى السماء كيف رفعت. وإلى السماء كيف رفعت. وإلى الجبال كيف نصبت. وإلى الجبال كيف نصبت. وإلى الأرض كيف سطحت. وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر. فذكر إنما أنت مذكر. لست عليهم بمسيطر. لست عليهم بمسيطر. إلا من تولى وكفر. إلا من تولى وكفر. فيعذبه الله العذاب الأكبر. فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم. إن إلينا إيابهم. ثم إن علينا حسابهم.